الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مولايا صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم. مولايا صل دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين وثقل. محمد سيد الكونين وثقل. فريقين من غرب ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاء. Yeah.
صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآحوال وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى درجات وتبلغنا بها أكثر الغايات من جميع الخيرات في الحيات وبعد الممات اللهم يا قاضي الحاجات اللهم يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات السائلين اقض حاجاتنا وحاجات الحاضرين اللهم يا كافي المهمات اللهم يا حلال المشكلات اللهم يا منزل البركات اللهم يا مجيب الدعوات اللهم يا مسبب الاسباب حي لنا سبب لا نستطيع له طلبا اللهم اجعل القران عظيم ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وجلاء احزاننا وزحاب همومنا وغمومنا اللهم نبر قلوبنا بالقران وزين اخلاقنا بالقران ونجنا من النار بالقران وادخلنا الجنه بالقران يا عزيز يا رحمان يا خالق هر بند بستی ششیز تابتن زحستی ایمان امان تندرستی علم و عمل و تراب دستی وصل اللہ علی سیدنا و مولانا محمد و علی آلہ و اصحابہ اجمعی معزز مکرم خطیب و امام مولانا امن اسلم سر اور مولانا مشتاق صاحب اور دیگر خطباء اور علماء و جمیع السامعین السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ میلاد شریف کی نیت بابرکت جلسہ سندر گزوکان محسوس مشتاق صاحب کلام گوزی کیازی از کس سماج سندر یم آئے روز معاملات معاملاتن اندر بگاڑ چھوچا یم چھائے روز کیوں گزراؤن مولس چھن جچی سے برابر دی کوئی چھن ماج سے برابر دی اداس پھر سا تئی شریف آتو سا تئی شریف کی ضرورت آتو سا فرمائنی جناب محمد رسول آتو سا قرآن اس لیے لگو شوق یہ کہر پانا موضوع تئیل این کلام ایس بڑھ ملی ملک رحمان کریم اس کلام سندر زیادہ زیادہ اثر آتا بیکر لگ علمی لدنی سکت مارتا تم علامات بہرحال بہم پنس موضوع کو یم سے تعلیمات رسول صلی اللہ علیہ وسلم نبی رحمتن صلی اللہ علیہ وسلم تعلیمات کی آگے تہن ذاتی فضائے کیا ذاتی فضائے تہن دی جسم بابرکت فضائے بے گئی تہن تعلیمات دونوں چ بابرکت یہ تہندی دہانی مبارکہ اندر درو تیچو تاروز قیامت تمام امت مسلمہ خاطر یوتن کی بلکہ بنی نوا انسان خاطر سو ہدایت منبع اکثر سب ہدایت ان کی تعلیمات ڈاکہ نبی رحمت پنن ذاتی فیوزات یم تمن عطا اس کرمی ربی کائنات بغیر کا نبی رحمتن ہندی ذات بابرکت کے لحاظ ذات بابرکت کی ذات عنایات رحمت برکت
کیا اس صاحب سے بن ملا حیات طیبہ یس ظہری دور تو حیات طیبہ یس از بیتنی دور تمہ ساتھ کیا اس ملا آز کیا ملا حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یل ہجرت کر مکہ پتھ مدینۃ المنورہ مکہ پتھ مدینۃ المنورہ ہجرت کران کران تیتمن واریا مشکلات مسائل تکلیف یتراوی یہ ہجرت طویل سفر مگر میان موضوع مناسب اس واقعہ کہ یل حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی نبی رحمت صلی اللہ علیہ وسلم پن شان مبارکان پہ مزدلا پکناوا کیز کن چائے نبی تاجدار صلی اللہ علیہ وسلم پائی مبارکان پکان پکاوا کتری کھنی کنی کھنی کنیو اوچو آ پہاڑ کنیو پہاڑ سڑک آس زبردست مشکل سفر اس دیم طرف دشمن پتہ یتن پی نبی رحمت صلی اللہ علیہ وسلم تتن کرون شہید کس کائنات تاجدار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکا پکا وے حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم اکس گارس نش یت گارس اس عام پٹ سری چزانا گاڑی سوار چاہے گارس اندر ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ماز اچھو گڑو اور کی گڑ دی ابا بکر کو مجھے خویدیم تو انجی غلام ہے نظر یہ گھر چھا اور اچھن لائق بیہن لائق کنن ایتھو سپری گڑ کے رہت لحاظ اچھو یہ چھا تو انجی خودر مناسب کنن عاشق رسول صلی اللہ پروانے رسول صلی اللہ دیوانے رسول صلی اللہ علیہ وسلم ابا بکر صدیق سائے گار سور سمس سائے ایدر سپوی ایدر سے گارس نظر آتا اس کے وہ یمن واجن تھین دات پل کہنی پل وغیر شگیر باندھ کے تاکہ آخ عرب کی سرزمین پر چھو یمو گارو ماں سرپ نیراک سر کم اوزی جانور غسن نیرم اس ازاوات نائی کمیس ختم رسول پادشہ انبیاء خاکی در یعنی انہوں نے تشریف میں رسول خدا نز تو شو تکمی ولی وچی یدگار اسمز وین تو یہ دن آرہا چاہے رسول رحمت صلی اللہ علیہ وسلم تائیداری کائنات یدگار اسمز چاہے تشریف تو ابا بکر صدیق سبن دور پانی پوچھ چادر
یمن گو خیال دوپن کانہ جانور اگر سورب تراو ایم دو درودی رحمت صلی اللہ علیہ وسلم تقی ایم پت کیا کر مے کیا شین بھوکا روز بکیا دھا بکیا چھستیلی غلامی از جناب محمد رسول اللہ یلی من یعنی زندگی میں کی تکلیف ہے ایتی تو وار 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 پنی زان گورو ات زان گورو واش پنی پور تھو ات واج سی امی مکر کی آت حقن وکیز بو بندش گریت پان نے پار بگر گیتی کی یہ ورڈ میں پان ہنا گئی امی ورڈ میں سے سورف کی واقع کیا شیوا ایم سورف اندس کو حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی ابا بکر صدیق سمس یلی ٹوپ لئی زہرن کو اثر داگ کرن دگی ہندی سب کچھ یمن چشمان مبارکان وسان اوش یہ اوش یل وسی یہ پیوان چھو رسول رحمتن صلی اللہ علیہ وسلم اندس روی مبارکان کہاں چھ پیوان گر کی بلا نما بینی بیروی محمد را گر قبل نما بینی گر قبل نما بینی بینی بیروی محمد را عاشقن قبل گا روی انور جناب محمد رسول اللہ آتلی خوشوئی نبیو نبی رحمت و خوش پانی چشمانی مازاگل بسن وی کھولن نو ہنچس تیت جماعت اس کے کارن زیادہ کس تیت جماعت اس کے مہربان کفکن ابا بکر صدیق اس کو مہربان کرنے جماعت اس نظری نائے آتھ کٹنے پر دبس یا رسول اللہ یا رسول اللہ جماعت اسلام
جماعت تہ کرناوا یم یت جماعتس تہ مہربا یا جماعتس تہ پن فیض کر نظرین آیا سر سرن ابوبکر صدیق سمس یل پائی مارکاس لج توجہ شو کیا لج جواب دی بوشس نا بوشس پیشگین اف مدرسا کلاس گس آسن ایکٹیو گس نا آسن شنگ کلاس کی کنن سوک سن یہ گس انسانس روحس مزتارن کی فکر جمع گس ابوبکر صدیق صدیق نش کیا یل ٹوپ لگ داغ کرنا سفت اپسی یل داغ کرنا ابوبکر صدیق رضی اللہ تعالی وہ کیا کر اسے شنا ہسپتال دن شاکم نا یا سفت اپ لگ کی کو چنیا حکیم اس داغ کر اس نے سوی کر اس نے ٹھیک ایمس کڑن جا بر آج دن اسی دوا یا کرنے سرجری کین کین پروسیجر چھ امس کرن ضروری وقت ہسپتال اس مند یم چھ ماکہ پہ ہم چلے آج چھ دشمن پاتے تم چھ تلوار ہے پرارا کتن لبو دو ویسا ہے کرو شہید ہاں وہی ویل سر پتا بھی کو زیادہ اسا یم مش حرکت کرا یم چھ حرکت کرا کی حلال گے چھ تمس نبی رحمت صلی اللہ علیہ وسلم کر اوشس دار انسان پشا پہ رکان یہ اوش تیل اوش ووت یہ پیوت روئے جناب محمد صلی اللہ علیہ وسلم یل نبی رحمت ہندس روئے انورس پہ یہ اوش وسان ہمو کھوج پنہ چشمہ چشمان زاگل بسان یل کل ابوبکر کیا دلیل عرض کر میان رسول خدا یہ تم یت واجی اس نا یل ات تم پن پور بت تاکہ اور گھس نا موجی جانور نیر شاید از گاس سوف امدس کو لگہ حض چٹس یا رسول اللہ جگر حض شن چھنان یا رسول اللہ کرین مارس حض شن دک یا رسول اللہ فرمونس ابوبکر پرواہ چھن کی نبی رحمت صلی اللہ علیہ وسلم بھی خود ہوئی بیٹ پتر آرام سا پن اللہ آگی دہن کڑ خوش امجو بار کا سمیت فرموس ترزا آگی دور یوکن یہ خور بوچ رسول رحمتو قیتن چھو ٹوپ لگم سرکس پن اللہ آبی دہن کر حض زہر تیو ختم داب دے گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت داب دے چھے داب دے چھے زہر قصر تیو یہ چھو فیوزا برکا نبی رحمت علی نسم اللہ آبی دہن نبی رحمت اندیس لعاب دہن لعاب دہن کیا گو دھو کی ببار نبی تاہی دارن ہی لعاب دہن سوسی آسا امیوت ساتن کی امیوت ساتن یہ خیبر گو نا خیبر کلچن فتحی گسا نبی سبن کو اعلا واریہ صاحب سبو کر زبردست محنت تاوڑ توڑ محنت یہ کل فتح کر مک واریہ مانے لی کل گو فتح کہ صاحب سب بے شہید کہیں گے زخمی یس کے فوجی کمانڈر روور چون سوزا سوچوا واپس نبی رحمت پر پانے خیم مزے علاوہ صاحب سب فرمو پاگا سبوئے دن بے تیمی صاحب اس یہ فتح اچ علم اسلام اچ علم یس خیب یس گڑا اس کرن محبت خدا اس سی خدا اس خدا اس اس رسول اس سی خدا اس خدا اس رسول اس صاحب صاحب چھ سی بروٹ کن ٹوٹ پنہ زو کت خدا دت خدا سن مگر یہ کس تان سن منفرد شار فرمو پگہ لگ تمس جنڈا ہاتھس مز عالم اسلامی اتس اندر یس محبت اس کرن خدا اس تو خدا اس اس رسول صلی اللہ یہ ماسن اور یور کرن کی تہ شان اس یہ ماسن یور تہ کرن محبت خدا اس تو خدا اس اس رسول اس خدا اس تو خدا اس رسول اس تہ مسی اور تہ محبت کرن یعنی أمس داس توٹ خدائے تو خدائے سن رسول خدائے تو خدائے سن رسول صلی اللہ علیہ وسلم اس داس توٹ یہ صاحب بے گر سوی فتح کل صبح صاحب سب شرات اس درا منگ منگ کرا نماز پڑھا اذکار کرا خدائے دن میں یہ اعزاز یہ کامیابی یہ کامیابی اعزاز یہ سہرا یہ دستار گنڈا ہے صبح سے سوی خدا یہ تھوت مقام یہ صبح نماز فجر گئی
سلام کرد ازگار افتادی پاره صحبه دی لیج اسلامی فوج گوی ستاف نبی رحمت اسلامی فوج موین هوا کماندر ان چیف مسلح رسول رحمت صلی اللہ علیہ وسلم زندگی نسیت گوش سندت رحنمائی وچو تپر تپر چو رحنمائی کران جاد باک بابر کدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم اسن روحینی قید یو ایم اسن معلم یو ایم اسن مسلی خاندار یو ایم اسن مسلی مول یو ایم اسن مسلی اسید پیغمبر یو ایم اسن مسلی فوجی کمانڈر فوجی جنرل سپا سالار آسان میدانی کارزار سندر میدانی جہاد سندر تمام پلاننگ آسان قلنگ رسول رحمت تمام سٹریٹجی آسان فوجی سٹریٹجی آسان جگی حکمت عملی آسان قیادت سیادت آسان نبی رحمت صلی اللہ علیہ وسلم ادھے جو فوجی چلن رول امسا اور نظر چو دیوان رسول رحمت صلی اللہ علیہ وسلم ساڑان چو کاستان یسی علم کرن حوال مگر اچھن دم نظری گسان کی یل سر سی نظر دیتا صاحب صلی اللہ علیہ وسلم خدای اسی نتا اسی گسان ام سعادت خطر قبول ام سعادت خطر علم یسرت اللہ سکاری فتح یس فاجہ خبر بھائی نبی رحمت چی کاستان سارا چشمہ نماز آگل بسر چی کنستان طلب مگر تم چن ام سات ایتن بلاخر دے نبی رحمت صلی اللہ علیہ وسلم از ندا این علی نون علی کئی مولا علی کئی شاہی ولایت کئی ارزاو کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساز پنیس کھومس مز تم ساز چشم آشو کیا چوز چشمی اچھنو سوز تقلیب اوش اوز وسا یما اس کے اوش چیما کھولن یما اس تقلیب اچھنو آشو بی چشم اوش اس کے کھولن یما کی یما اس تقلیب اوش وسن یما اس زبردست امسی پریشنی دو تنگو سی اوش اس نے بنا کھولن کیا تو اوش وسا یما اس پنیس کھیم اسندر نماز دو سکتے تنسی پرمز باجمات اس نے ہم حجر ہی مجھے سکتے ہیں اس لیے اکتے تنسی بہت آرام کرا صاحب سبو جالے کے چھوڑے من حضرت شاہی ولایت مولا علی انو مولا علی آوان صاحب سب چھو تھاپ کر اوات مولا در خدمت جناب محمد رسول اللہ خود واغنو در خدمت جناب سب سے اولا سب سے اولا آلہ ہمارا سب سے بالا و بالا ہمارا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے کا
عاشق مزدوں کو رضا مجدہ دیجیے ونسہ ہے ایمن غمزدن ونسہ نبی سون غمخار جناب محمد رسول اللہ وجو کیوں غمخار شاہی ولایت کوششن بنا کھولنے ایمن چکوش وسا داک چھ تکلیف چھ ہنسے ایمن کس طبیب اس ڈاکٹرس واکٹرس بھی شکر اس علاج پدگش دیتن سے ٹھیک مکہ چھاڑون ڈاکٹر میدانی جان چھ چلا ہنسا من چھ ڈاکٹر ہیم ڈاکٹر طبیب ہیم طبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزدیک ایک انک نبی رحمت کیا علاج کا ہے وہ ان پڑھان کے پتہان اس کھو پت گچھائی منتہ میں باسر پت گچھان کی تو وہ تیز دشن فرصت کی لائے بھی دہان چکایا ایک بڑھو کرے انگشت بار کا اللہ پت گچھ دہانی بار کا سنگا لائے بھی دہان تو اے علی مولا علی مولا علی چھ چشم بسیر چشم لاغا لائے بھی دہان نبی رحمت صلی اللہ علیہ وسلم لائے بھی دہان اشتلاق نشتور تقریب کے دور تو اشتر رکھے ہو ہمسی لابی داگس چلابی داگس پاکانگس اوچو کم کم پیوزا حضرت جابر رضی اللہ تعالی گزوی خندق چلا کیا چلا گزوی خندق خندق چا پائے یلی تمام عرب کیو قبیلو ٹرائب اوکر پانوی اتحاد یہود ہے مکک لوگ ہے ابو جہل ہے یہ بد مکک سردار ہے کہ اس کرو اکی ساتھ ہم لوگ مدینہ منورہ اس پر لکڑ لکڑ مسلمان ہیں بستی چھ لکڑ لکڑ اسلامی سٹیٹ چھ بات کرو یہ کوٹے ہم لوگ اجو صاحب سبن تعداد ہم ساتن باشد یا تواشد یا صداشد یہ تو اس ان علاوہ اس صاحب سر آج چھ ہم لوگ کرنے خاطر ایمان دس ساس لشکر کوئی کائتی چاداش کائتی وہ کوئی دم سے گارن صاحب سے نبی رحمت اللہ علیہ صاحب سے ہے مشاورت کرو مشاورت ونی سے کیا کرو اشلاڑو خود گسو ایمن دیا وہ اور بیت لاڑی یہ مزے اس کی مشاورت کا اپنے اس مہ یہ بسمن حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عرض کرن یا رسول اللہ عرض میون اک مشورہ ہے کہ رائے اپ اس کھنے مدینہ سے دین خندق پن پرٹیکشن کرتے یمن دمون مدینہ سے بھی داخل ہی گسو اسا چن رائے دی مقرر رائے اس پرسان رسول خدا تاجداری کا ملک کل عقل کل آسما وجود اس رائے رٹا صاحب سب فرمو اسا کہیں تا یہ خندق کھو دو ایک سائیڈ اس پہاڑ جبل سلا دو سائیڈ اس میں کھانے کی خندق صاحب سب لوگ دیکھیں رحمتو ایم ساتن اس نے گھرن بس کھن چیز تنگ دستی اس واریا اک زمان سندر لگ نبی رحمت صاحب صاحب خندق کھود یہ خندق چھ کھودن دہ پھٹ بہ پھٹ کھول بون چھ وسن دہ پھٹ بہ پھٹ یہ چھ تقریبا دون چون میلن کھنم ہندی وہ لگ صاحب صاحب اچھا وہ کوئی چھ لشکر پکا آتمش تور دی صاحب صاحب لگ کھنن خندق یہ مہرج پانی پانی تینر اس کام نین چین کمر کم کسی وزا چین آئی اس اسمت یہ من چھ کھنی بون تی خیجر تی چھوڑ کرے پچی میزے مجھے پر کھاڑ صاحب سب پھوٹ کھانا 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 ایک دو شکایت کرا پار میں کیوں کی تشن کی ہی بنا دوی شکایت کرنے کو تو رسول خدا یا رسول اللہ صلی اللہ بنا اس پھوٹ کیوں کی تشن بنا کی چون کی تشن بنا کی ایسی چیز ایسی چیز یہ حال کا سنگا کیوں چون کی تشن بنا کی نبی رحمت علیہ وسلم آدم ہاو حال ہاو ونے گئی نا نبی تہا تاجدار تم پنی بطنی مبارکہ تبی سبارکہ تھو ہیل کے بھی سبارکہ تھو تو ایتو چھو صاحب سو اجید حال نبی رحمت اوز بچ داجی گلگس پنش آت بطنی مبارکہ زکین کیا بطنی مبارکہ ساسا ججمت سے زکین کائنہ نیوین چار اس پاتی بچ بچ اس کے باسان کی بیوز نبکی باسان سیر کے سب سے داجی داجی کائنہ موسیو سو اس نے دیوان وجه كنك يا وانتك روز دار خاطر
Da, U, Tru, Hansa, Matauha, Domine, Kili, Matau, Kuta, Vishki, Kilvus, Kado, Kuta, Tocha, Hatsot, Amela, Nisa, Saval, Pucho, or Daki, Utahan, Daki, Utah, and Boni, Asha, Art, Kuta, Napa, Jabir bin Abdullah.
Kuzgo. Jabir Bini Abdullah. Yeli Dra Garkuni. Garvaydı da bir şey ise haber, haber şey. Kya mağmalı bu? Ne kadar davet Resulü Rahmatas? Ben de bana Resulü bir don kıyam tonte aynı. Bana temkori tak sağ. Şeyh Hakkı bir kere imanı kodana valim dağma. Timçi paka. Timçi yiva. Tehar o. Hey Gavir. Ağını çeke koru ki. Çeke koru ki. Hırmız temkori ne magar neyim ki o işlegi sabır. Zaman temiz meyani koyu benzi. Tatayın çoğut bana vinki yatayın nebi. Yimay. Moyen zahini kartı nebi sabır. Ars aşça pay. Barkat roli gar pahane barkata hayat. Mahet zikir. Meşi beraber oynayın. Özgazyonu rusva inşallah ki. Özgazyonu Rusva inşallah o Mustan ki ye barakat vaydi sunun gar makam şu barakat ulu paygamber barakat ulu paygamber şu pagar ye nitsa aç parmu jadır ansa word word yuy word word unik ahkya trao oy tut mirsana yim sidar bayi barakat ya aja ore word gure ayinus tut marda nach di nach kan tut mirsana yim sidar barakat bay word kilo sayda kanda kilo bane ichi barakat Çadını akıp kalmayın barka. Ay da ay da ay da ay da. Dası kori yi böyde nimni. Böyde cüptü. Nebi da ay da ay da. Panam da abi da. Kâtulu. Kâtulu. Teşekkür tavacı. Zor var. Kâtulu. Dikrovu katmaz. Kat bağdım. Öğüt bağdım. Çok labi dağın. Boz. Labi dağın. Şuna da bir rahmatın. Yiçum maç. Maç. Maaş tutulur çana asan. So çana boş opet yuğur tülü. Ça? Çana ana. Kam opya. Paçısa mal trava panas ganas. Ça trava? Maaş kya çasa? Maaş çasa maaş tutulur yuhun. Mal. Mal. İçi yuğur anam kılgı patko çısma ata. Şıkmas mı? Patçı öndüz cısmas mı? Rabbi kainatan kıtak nizama tavuz işi mağı trama açı bana mağar. İçi yuğur ras anatak tuğutimiz patrayı hıtır işi mağlı hon basa. Yı mağar çıçı yuğur geçi basa içi saat bak yuğur damçı çi dadın bana dava. At mağar çıçı tarif karar kodavendi kerim zulcalar. Zazati paki hazreti Allah Celle Şanı Kur'an-ı Ezim asandı. Mağar tabi hindiz malas. Çünkü kaçı cahaya ki kaçı nebi rahmetullahi lâbi daha. Lâbi daha bir tanık katmaz. Kaçsa çoğu imaz, yiyeceğiz, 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 bırakın. Atma titrovuk akrası. Lâbi daha bir şey. Famos, olsa kadar saçı bir hoş. Yeden az, açı bir hiç. Tayyidari kaynağı yoksa taşriyiş. İltaşriyiş tüm, olsa en yüzü toç. Sağab sağab ağır. Vuhunzu kyo yimu. Ay dar javad vuhunzu kyo yimu. Aç karan aç. Gıydı hız. Maz kıstan seyir atmış. Yemci kel kısan sahası seyir. Ağabey kin rasatı diyor. Kya? Kaçı bir gıdara? Ağabey kin rasat. Uyulakir itin bölgrağı o kin itin o rasa rasa sahibi. Ha? Ha? Tabu kandımı sahibi rasa rasa. Seyir ne kısan seyir? Bağbu seyir kiyat kiyavu. Seyir. Yani henüz geç bakçı. Seyir kapsın kiyat bu. Bakçı geç hamı. Bakçı geç çöp bakar. Yigeç kandır nafırsın beraber. Yemçü tuğla adamlar kana, kana, kudoy, kana, kanda, kana, çelimi, kudimi, tekmi. O kızı bakçayız. Ağ, akıl sahapsı, cemaata yat. Pınzı pınzı dağda uygu, yeren kiyat. Soş diş bakan, mağaz diş bakan, soş diş bakan, mağaz diş bakan. Zata Şatı absor ki kaçak niyara Kasmi kadayı oğut kilu diye Yıtayken maaz diye Yıtayken maaz diye Hey, hiç çoğun tümün Resulü kadar. İbarakat, rahmat. Barakat da rahmat. Nebi Tayyidari, Tayyidari kainatımız. Aşağı uçta yutuyordu. Bakan resimdi. Aksa aksa.
ابن مزعف امشي موول مزعف امشي چشمون جمون داشت اشنا مهل اسکاری داشت خدمت چیز نکرد نبر گردن چاو چاو باگسون وادن مو یکو پریشان ایشه دفنه بایی لبوس مهل اسکاری همچون حق وین ترن مهل اسکاری وقت بنا گا خدای سیشن پاکر وین کیا سکر کسن باگسون تا لگنم ایال اسپاک بگوز بان وین کیا کن یاد پیوس اوس یاد پیوس یسونا رسولی خدا بی مثال اللہ صحیح صحیح رسولی خدا بی مثال اللہ حسین آسچوں پر یاد پیو حضرت ابن مزعف یلی یاد پیوز تلو نایگو تو باب صوب تھاپ کری دبس ہے ایس گسو در درباری جناب محمدی یلی واتنو باب صوب تھاپ کری ودو ریو زار پار کرو ناز فرمائے ناز لگے یا رسول اللہ ناز میں نیچی شویش نہیں فرمائے ناشم باگس واتنو ایال بیوان پتر واتنو مویلس تو بینیوز بنا گا نکتا کہ چار آئی میری سیمز مویلس گز گاش شنو واپس ام سے ہوتا تنگ گاش نو اچانک امز گاش نبی صوب نبی آس نبی صاحب اے حکیم شناسا ہے طبیب شناسا سوور نو گرون نو آیا آیا سی پی شیر اس کی چی بڑھوڑا فرمالوجس کی پڑھوڑا ساڑن آج چون میں ساڑن فرمالوجس میں ساڑن سوور میں ساڑن یارون میں ساڑن ایمز میں ساڑن میکس میں ساڑن کان ہسپتال میں ساڑن کان طبیب طبیب ہن طبیب پن اللہ آگے دہنس تنان اللہ آگے دہن پن گوشتی بار کسی ستروگا سچشمن کلم سے ایمی ساتھ چکا کیا چی یوان یہ کوئی تس کال اسو دبا آقا تو بور وانسی مانسی وانسی سسی تاران پان کیا تاران آج چو شیعتو یہ کٹھے پس سسی پان تاران تاران چا یوز آقا تو بور تاران کیا
از برکت لاگی ده از برکت لاگی امی اوز صحاب صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ شبیر کرن یل کم بیمار ہو سیما در خدمت جناب محمدی عربی صلی اللہ علیہ وسلم یلی ہیں پت کیا اس کرن تاج داری کائنا یل کو اس پانن پانگو اچھو بخاری سندری ہے دیس کافن دا جواب دیو کافن دا کتاب تیب کی بخاری موجود حضرت عائشہ صدیقہ بیان کرن فرمان یل کا بیمار یہ نبی صلی اللہ علیہ وسلم پنن انگوشت مبارکہ تلا یہ اس تمن زمین اس پر پتہ اس پڑا یشفا ربنا بریقت سکیمتنا پتہ اس پن اللہ آبی دہن مدانی بس بیمار اس اس بنا شفا کیا اس بنا امی اللہ صحاب صلی اللہ علیہ وسلم نبی رحمت صلی اللہ علیہ وسلم کرا کن ساتھ ساکر بخاری شریف اندر حدیث مبارکہ داری نبی تاجدار صلی اللہ علیہ وسلم واللہ ما تنخم رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلت نبی تاجدار تراوان پتا جا اللہ بدان پتر تراوان نخامت الا وقعت فی کف رجل منہما صحاب صبح اتدار داریوان یگر سائمی اتر مزبنی اللہ بدان پتہ کرن رٹان یہ لاب دہان حالانکہ حکم نبی تاج دار فرمو مرموز تاج دار کائن یہ صحاب صبن وچمت یہ برکت یہ رحمت یہ عنایت وچت چیز رضاکار حضرات مشغول کر مفتی صبح چوکر تم نبر کڑھ کس کس حس چوٹ تا نمس برہ کن ہسپتال استعمال نبی تاج دار ما فرمو تی تی مگر یہ دارا عشق مانا ایسی ون بن عشقس پن جنون یہ الگ کیفیت یہ دارا پہ کران یہ صحاب صبح ہندس اتس مز لاب دہن کران فَتَلَّكَ بِهَا وَجَهُ وَجِلَدَهُ ایم پتہ اسم پنس بتس متھا کتس متھا بتس اس پھل دا لاب دہن بے وجلد پن پن سکن ڈزیز آیا تکلیف اتس متھان یہ لاب دہن نبی رحمت صلی اللہ علیہ وسلم یہ بنا ام سے شفا یہ بخاری شریف اندر امی صاحب صبح تھپ تھپ آسان کر بنہ لاب دہن از دہان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوس حیات طیبہ اندر صاحب صلی اللہ علیہ وسلم اور ایمان اسی برکت بنا رحمت بنا از دا سید دا اللہ عبی دہنی جناب محمدی آز دیشا بنا یہ دنیا مز مثال کرنے پتے میں نے سوال چھونا چون تمہیں نبی چھو محمد رسول اللہ کیا چھو لا الہ محمد صلی اللہ علیہ وسلم یم تمہ دور پہ تاروز قیامت کرم جاری ساری چون سون نبی اس تم سات نبی سون نبی جو آز تو نبی سون نبی روز تو نبی سا یہ سون نبی اس نبی سون نبی چھتن سون نبی آس تو نبی تاروز قیامت یل نبی اس
صاحب صبن مز تم سات برکت بنو لابی تحریک بظاہر اما یل نبی تاجدار یہ حیات تحبوب ظاہری پہلو ویل حیات تحبوب نمو بعد از وصال پہلو نبی رحمت علی دنیا مز نیرن پت لابی تحنس یہ برکت کہ نہ یہ پرسو پنس گوشی باکس کمس پرسو کمس پرسو سکس بادشاہ ہر دو عالم شاہ عبدالباری سروری اولاد آدم شاہ عبدالباری سروری سیدنا شیخ عبدالقادر وہن ورین کور علمی کی کسن ورین بچپن پہ یوتان عمر بارکہ گئی وہ وری توتان علمی دین کران گس قرآن حدیث فقہ حنبلی مسلکس مز مکمل علمی دین مکمل آج تس پڑان دون ورین ترین ورین پڑان پہ وپنی اکس پہ نیچ پھل تان پھران اسپیڈ پیڈ بہن وی عام لکن سن سن پن کھس پہ اکس نیچ پھل تان پھران کنچہ ادارس مز بچہ پڑھنی دس سان گام مولوی صاحب سہ کر تمس کر حکم گوش باغو اور وہن وری علمی دین مگر ممبرس پہ اچھا تروب نا وہ علمی دین مکمل تمام علوم اسلامی علوم متداوی لائے ان مز گئی تباہ علم کران کرا تباہ علم پاس باوجود عملی مادانس مز پنچن وری کچن وری گارن گفن یا بانن جنگل عبادت کران ریاضت کران مجاہدات کران شب بیداری کران تزکیہ نفس کران تطہیر قلب کران تصفیہ قلب کران ایدس کالس روحانیت مناجل گئے پندران ورین مز مکمل مکمل حالانکہ اوش تو وحبی ولی ازلی ولی مگر پندران ورین پہ مجاہدات کریں عبادات کریں ریاضات کریں یتائن مکمل گئی ولایت کس تحت منزلس پہ ایدن وی نبی رحمت صلی اللہ علیہ وسلم حبور ولی پاک پندران عبادت ریاضت کرد عمر بارکہ پانچ تاجی وری نبی تاجدار فرموس عبدالقادر نکاح کرکنا عرض کرن جانے رسول خدا نفسانی خواہشی کم خاطر خدا چین پن سید الاولیاء یہ ولی پکن پہ چین سی نقش قدمس پہ مینس سنتس آن گوڑ بران کی ثر مینس سنتس گوڑ ثو نکاح برقرار ثو شریعت برقرار روز نکاح مول یہ ولی تران پکا نکاح نتن گوش پاکو کورمت کروین یہ بنیا سندا گوش پاکو کور ام پہ نکاح نفسانی خواہشات خاطر نے کی نبی صاحب نے فرمان کورک نکاح سنت زندہ کرنے خاطر نکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی یہ سنت زندہ کرنے خاطر کورک اخ نکاح کی غریب چور کچ پت کچ اولاد اس عقل پرست کی گل گچھا کول وچ وا اس پڑا کیڑ پر تیٹ تو یہ سات جان لیے عبادت کرے کال کس مزدور پر صبح تک یہ چچی اولاد کا کیا نکاح چور گھر وائی اس یہ عقل پرستی چھوتا ہے عقل پرستی تھی کتابن تائن مہدو پن عقلن تائن مہدو ولایت کے پنجلن مز گسی عقل ہت کتاب ہتا چن کی اس کو کتاب کے تھوی نبر عقل کے تھوی نبر جو سید الاولیاء سید الاولیاء یہ نکاح کران سب جی اول کن تو جی اولا چکن تو جی اولا تو مز بنے کوئی مالیا یہ من چی کن ترف کوئی کوچا دا چلڑ ویل گئی نا اتن ہور کوتن کوتن ونچ پیر پر خاص بوہن ورین پڑو کین وی دین کنسان ورین چی باز تو یاد ونچن ونچن پڑا واز وائٹا کر
وۄنۍ چھِ اکہِ دۄہ جلوگر گژھان جِنابی محمد رسول اللہ. کم گٔے جلوگر؟ جِنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ جلوگر گٔے، رسول خۄداے گٔے جلوگر، فرمان چھِ خوابس منٛز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز عبد القادر ممبرن پہ کامی نانی دین برکت عظمت عنایت پادس وصال جاری سی اتھے کن کتیا واقعات نبی رحمت عنایت کر پن لاب تہن سی علماء کرام اولیاء کرام رب کائنات دین اشتی امی فیض برکت حصہ رب کائنات دین اشتی مالا مال امی فیض برکت سی اور یتس پائی بڑس پیغمبر سن یتس اول العظم پیغمبر سن یتس مرتبہ ولس پیغمبر سن اس امتی آسی امس کزا گس آسن تیل اعتقاد نبی صاحب نس فرمانس گسیس نا آسن کزا پاس گسیس آسن نبی صاحب نوانا ہی پزر ہی پوئی منش کزا برکت شفا کامیابی کامرانی یہ نبی صاحب فرمائے تیل دیشتاو نیکیس پاس آسن نبی صاحب ان فرمو نماز پانس پڑھانیس روز تھوانیس پوز ونانیس جانت دیل کرانیس میلاد پیغام چھی یوت پائی بور پیغام گا چھو درس دیوا تعلیمات دیوا مین خیوزان برگاہت وچھو یون مقام وچھو یہ بو ونان چھو سب تیل مشو کامی انشاءاللہ یہ کیسا فرمائی رسول خدا نماز پر نکتل کی روز کھو نکتل کی پوز ون نکتل کی منس باج خدمت کر نکتل رب کائنات سن فضل کر مصطفی دین و توفیق نبی صلی اللہ علیہ وسلم میلاد و پیغام چی ہوئی یمن یہ عملی چیز اپنا ہوئی نماز روز زکات حج عمل اس ماجن در سی خدمت رب کائنات دین اسی چیز کر نو توفیق وما علینا الا البلاغ اگر ابن کی کتاب